و انشاءاللہ ما ہمے واسطہ بار بار سوبی یک برے، وانی پدا یک برے کہ شمئے جذبہ آں چارگ لوٹاں کہ شما دم برتگے یا دم نہ برتگے۔ شما ہرچی دم برتا، نا نا، ہرچی دم نہ برتا، آ دستا چست بکن، من دم نہ برتگا۔ دھرنا ختم بکنے۔ پرچا کہ کہدا بابر بھی گوشی سچے مسائل حل نہ، مرچی ہمیں ڈی سی اے چلگئے کہ سچے مسائل ما مولانا حل کتگا۔ سچے مسائل حل نہ۔ دھرنے ختم بکنے۔ شما تیار ہے؟ دم نہ برتگے؟ شریف بھائی، مردم تیار ہے۔ انشاءاللہ مئے کہ احتجاج ہے، مئے کہ اولی مطالبہ ہے، اولی مطالبہ مئے معاش ہے، مئے لاپ ہے۔ اے مطالبہ ہم ہمے واسطہ کنگا ایں کہ آئین پاکستان 1973 آئین آ ریاست ءَ را پابند کن کہ آ وتی شہریانا روزگار بداں۔ روزگار ریاست ءِ آئینی ذمہ داری ہے کہ آ وتی شہریاں را روزگار بداں۔ مئے پورے مکران ءَ دو روزگار ءَ۔ پورے مکران ءِ عوام دو روزگار ءَ چہ اللہ پاک ءَ نا رزق دئیگ ءَ۔ یکے مئے دریا ایں، یکے مئے بارڈر ایں۔ ہمے دوئیناں۔